സൂറത്തുൽ കഹ്ഫ്, അത് പാരായണം ചെയ്യുന്നവർക്ക് ധാരാളം മഹത്വങ്ങളെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുന്നുണ്ട്. സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്തു കഴിഞ്ഞാൽ, ഓതി കഴിഞ്ഞാൽ ഹബീബായ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പറയുന്ന വെള്ളിയാഴ്ചയുടെ പകലിലും രാത്രിയിലും അഥവാ വ്യാഴാഴ്ച രാവിലെ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതൽ സുന്നത്തുണ്ട്. എങ്ങനെ? എങ്ങനെ? വെള്ളിയാഴ്ചയുടെ പകലിലും വെള്ളിയാഴ്ചയുടെ രാവിലും അഥവാ വ്യാഴാഴ്ച മൂന്ന് തവണയായിട്ട് സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്യല് സുന്നത്തുണ്ട് എന്നാണ്. പഴയകാലത്തെല്ലാം വ്യാഴാഴ്ച രാത്രി തന്നെ വീടുകളിൽ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്ന ഒരു കാലമുണ്ടായിരുന്നു. ഇന്നും ചില വീടുകളിലൊക്കെ ഉണ്ട്. അതല്ലെങ്കിൽ വെള്ളിയാഴ്ച സുബഹിയുടെ മുന്നെഴുന്നേറ്റ് സുബഹ് നമസ്കാരം കഴിഞ്ഞാൽ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്ന ഒരു കാലം. ജുമഅക്ക് നേരത്തെ പള്ളിയിൽ പോയി അൽഹംദുലില്ലാഹ് സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്ന ഒരു സമയം. അല്ലാഹുവേ, സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്താൽ ഹബീബായ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിക്കുകയാണ്, അല്ലാഹുവിന്റെ പരിശുദ്ധമായ ഖുർആനായ സൂറത്തുൽ കഹ്ഫ് വെള്ളിയാഴ്ചയുടെ ദിവസം ഒരാള് ഓതി കഴിഞ്ഞാൽ അടുത്ത വെള്ളിയാഴ്ച അതേ സമയം വരെ അവന് വേണ്ടി അല്ലാഹുവിന്റെ മലക്കുകൾ പൊറുക്കലിനെ തേടിക്കൊണ്ടിരിക്കുമെന്ന് തോഹാ നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ പഠിപ്പിക്കുകയാണ്. എങ്ങനെ? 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 പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച ദിവസത്തെ സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്തു കഴിഞ്ഞാൽ അല്ലാഹുവിന്റെ റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ പഠിപ്പിക്കുന്നു, ആ പ്രിയപ്പെട്ടവരെ അടുത്ത വെള്ളിയാഴ്ച അതേ സമയമാകുന്നതുവരെ അവന് വേണ്ടി റഹ്മത്തിന്റെ മലക്കുകളിൽ പൊറുക്കലിലെ തേടിക്കൊണ്ടിരിക്കുമെന്ന് തോഹാ നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ പഠിപ്പിക്കുന്ന റബ്ബേ, നിന്റെ റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ നോട്ടവും കാവനും അവരുടെ ദുആകളും നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. മാത്രമല്ല, അടുത്ത വെള്ളിയാഴ്ച വരെ അവൻ ചെയ്യുന്ന ബിസിനസ്സുകൾ, അവര് ചെയ്യുന്ന ജോലികൾ, അവര് ചെയ്യുന്ന ഏർപ്പാടുകൾ, അവര് സഞ്ചരിക്കുന്ന വാഹനങ്ങൾ, അവര് കഴിക്കുന്ന ഭക്ഷണങ്ങൾ, അവര് കുടിക്കുന്ന വെള്ളങ്ങൾ, എല്ലാത്തിനും അല്ലാഹുവിന്റെ പ്രത്യേകമായ ബർക്കത്തുണ്ടാകുമെന്നാണ് മഹാന്മാർ നമ്മ പഠിപ്പിക്കുന്നു. വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിലെ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്നവർക്കുള്ള പ്രതിഫലമാണ്. ഒരു വെള്ളിയാഴ്ച സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതിക്കഴിഞ്ഞാൽ അല്ലാഹുവേ, ആ പ്രിയപ്പെട്ടവരെ അടുത്ത വെള്ളിയാഴ്ച അവര് എന്തെല്ലാം കാര്യങ്ങൾ ചെയ്യുന്നുണ്ടോ അതിലെല്ലാം വലിയ ബറക്കത്തുണ്ടാകുമെന്ന്, വലിയ മഹത്വമുണ്ടാകുമെന്ന് മഹാന്മാര് നമ്മെ പഠിപ്പിക്കുകയാണേ. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, റഹ്മത്ത് നൽകണേ അല്ലാ, സന്തോഷം നൽകണേ അല്ലാ, സമാധാനം നൽകണേ അല്ലാ, റഹ്മത്തിന്റെ കവാടങ്ങൾ ഞങ്ങളെ മുമ്പിലേക്കിനെ തുറന്നു തരണേ അല്ലാ. അമീന ബി റഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. അതുപോലെ മഹാന്മാര് പഠിപ്പിക്കുന്ന ശ്വാസം മുട്ടല്, വെള്ളപ്പാണ്ട്, കുഷ്ഠരോഗങ്ങളെ പോലെയുള്ള രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു ശമനം നൽകുമെന്നാണ്. അല്ലാ എത്ര വലിയ പ്രത്യേകത നിങ്ങൾ ആലോചിക്കുക. ശ്വാസം മുട്ടലും കുഷ്ഠരോഗവും വെള്ളപ്പാണ്ടും രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു ശിഫ നൽകുമെന്നാണ് അൽഹംദുലില്ല വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിലെ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്നവർ.
അതുകൊണ്ട് അൽഹംദുലില്ലാ, പരിശുദ്ധമായ ഈ ദിവസത്തിലെ പ്രിയപ്പെട്ട മുത്തുമുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും അൽഹംദുലില്ലാ മജ്ലിസിൽ വെള്ളം വെക്കുക, കഹ്ഫ് സൂറത്ത് ഓതിയിട്ട് വെള്ളത്തിൽ ഊതിയിട്ട് നിങ്ങൾ കുടിക്കുക. നമ്മുടെ രോഗങ്ങൾക്കൊക്കെ ഖുർആനിലൂടെ ശിഫ തരും, നമ്മുടെ അസുഖങ്ങൾക്കൊക്കെ ഖുർആനിലൂടെ വലിയ ശിഫയുണ്ട്. പരിശുദ്ധമായ ഖുർആനിലെ സൂറത്തുൽ ഫാത്തിഹ, സൂറത്തുൽ ഫാത്തിഹ, സൂറത്തു ശിഫ എന്നാണ് ആ സൂറത്തിന്റെ പേര്. സൂറത്തു ശിഫ അഥവാ അതിലെ ഏഴ് ആയത്തുകൾ വലിയ ശിഫ തരുന്ന ആയത്തുകളാണ്, വലിയ ശിഫയുടെ ആയത്തുകളാണ്. മഹാന്മാരെ പഠിപ്പിക്കുന്നുണ്ട്, മഹാന്മാരെ പഠിപ്പിക്കുന്നുണ്ട് നമ്മളെ. ആലോചിക്കേ, സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതിയാൽ വെള്ളപ്പാട് പോലെയുള്ള രോഗങ്ങൾക്ക് ശമനമാണ്. ശരീരത്തിലുള്ള പാടുകൾ, ശരീരത്തിലുള്ള കലകൾ, ശരീരത്തിലുള്ള കുരുവൽ, അല്ലാ എന്തെല്ലാം വിഷമിക്കുന്ന പ്രയാസപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങളുണ്ടോ അതിനെല്ലാം വലിയ ശിഫയാണ് പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിൽ നിങ്ങൾ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്നതിന് എന്ന് മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാരെ നമ്മൾ പഠിപ്പിക്കുന്നു. അതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അതിന്റെ മഹത്വങ്ങളൊക്കെ വലുതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാന വ തആല എല്ലാ വെള്ളിയാഴ്ചയും ാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്ക് തരട്ടെ. അതൊരു വലിയൊരു സൗഭാഗ്യമാണ്, വലിയൊരു സൗഭാഗ്യമാണ്. അല്ലാഹു നമുക്ക് ആ സൗഭാഗ്യം നിലനിർത്തി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ ഇൻഷാല്ലാ സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം തുടങ്ങുകയാണ്. എല്ലാവരും ഖുർആൻ ഉള്ളവർ അങ്ങനെ തന്നെ ഓതുക. അതല്ലാത്തവർ സ്ക്രീനിൽ നോക്കിയിട്ട് ഉസ്താദിന്റെ കൂടെ ഓതണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തി. അല്ലാഹു നമ്മൾ ഓതുന്ന സൂറത്തുൽ കഹ്ഫ് നമ്മളിൽ നിന്ന് അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. പോരായ്മകളൊക്കെ പരിഹരിച്ചതിന് അല്ലാഹു അവന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം അല്ലാഹു നോക്കുമാറാവട്ടെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ കുടുംബങ്ങളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ നന്മയുടെ തുലാസ് നീ കനം തൂക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ തെറ്റുകുറ്റങ്ങളെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പൊറുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഖൈറായ മുറാദുകളുണ്ട്. ആ മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് ഖൈറായ മുറാദുകൾ എല്ലാം നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى
وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شتتا هؤلاء قوم اتخذوا من دونه آلية لولا يأتون عليهم بسلطان بين فمن نظلم ممن افترى على الله كذبا وإذا اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهو في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتيكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم من يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك عثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقال ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء مني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهدين ربي ليقرب من هذا رشدا ولبثوا في كهفهم ثلاثمائة سنين وازدادوا تسعا قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أهدا
واتل ما اوحي اليك من كتاب ربك لا مبدل لكلماته ولن تجد من دونه ملتهدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداوة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنه تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقل الحق من ربك فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس وإستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنة مرتفقا واضرب لهم مثلا رجلين جعلنا لأحدهما جنتين من عناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكنا هو الله ربي ولا أشرك بربي أحدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله يوترني أنا قل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا ولقا أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أهدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية
സമ فاختلط به نبات اللون فأصبح هشيما تضروه الرياح وكان الله على كل شيء مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات والباقيات الصالحات خير من ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أهدا وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها وَوَجَدَ مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يُظْلِمُ رَبُّكَ أَحَدًا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كان من الجن ففسق عن أمر ربي أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا حزوا ومن ظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم مكنة أن يفقهوا وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا
وربك الغفور ذو الرحمة لو يآخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي عقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن نذكره واتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغ فارتدا على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا قال ستجدوني إن شاء الله صابرا ولا أحصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لا تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال أقتلت نفسا زكيا بغير نفس لقد جئت شيئا نكرا قال ألم أقل لك إنك لم تستطع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا فانطلقا حتى إذا أتيا أهل قرية فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقامه قال لو شئت لاتخذت عليه أجرا قال
هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة وصبا وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنزا لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته أن أمري ذلك تأويل ما لم تستطع عليه صبرا ويسألونك عن القرنين قل سأتلو عليكم منه ذكرا إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا وأما من آمن وعمل صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا ثم أطبع سبما حتى إذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا كذلك وقد أحطنا بما لديه خبرا ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا قال ما مكني فيه ربي خيرا فعينوني بقوة نجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكاء وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عروا الذين كانت أعينهم في غطاء
ذكري وكانوا لا يستطيعون سمعا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأكثرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا صدق الله صدق الله العلي العظيم.